अक्सर व्लॉग है चाहता हूं ना कि व्यूअर जिन्ना आमना हुए मिलन टाइम घिन क्या है करो ताकि फाइनल टाइम स्पेंड कर सकूं। ए अंकल किस जगह तो आए थे? करोड़ पक्का तो आए थे। और मैं बलोच फैमिली में तलो थे। बलोच फैमिली माशाल्लाह तलो रखे इन्होंने। इस टाइम सादा है अपना मसरूफिया का टाइम, व्लॉग का टाइम तो वाल इन नाल इंशाल्लाह में खड़े खड़े फोटो वीडियो बनवाए से। और गुजारिश है कि नेक्स्ट टाइम तो सा को दसा के पूछ के नंबर तक में दे छोड़े इंशाल्लाह जरूर आसो नंबर में थाको दे छोड़े। नंबर में ना رابطہ کرائے نہ بھی ہوگا نمبر تو میرے انسٹاگرام پہ رابطہ کرے والله والله انشاءاللہ میں اول ویٹ کرو جلے میں مطلب مصروف تھا ہوں نا میں کلا بندہ وال ڈھیر کام میں نا واٹس ایپ تھی ویسے انشاءاللہ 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 بیا میں حکم کو دھڑکا اللہ پاک وستر رکھے بے شکریہ ٹھیک ہو گئے خوش تھے میں یہ بندے کو دے دے اللہ عزت دے آمین دعا کی ویلوگ پرسن انشاءاللہ بہت شکریہ میں کو بہت دکھ تھیندا جلے مصروف ہونا نا والا ویڈیو چ بار بار دسنا مقصد یہ ہوندا میرا کہ بھائی جلے ٹائم گھن کے اسو نا تھوڑا ٹائم جڑا چکر ہے او ضائع نہ تھی سی گزارش کر کو ناراض نہ تھی اللہ پاکستان بہت مہربان اللہ پاک وسط رکھے ویور کل دا ویلوگ تسا میرا ڈٹھو سی کل دی دیوار میرے غریب خانے تے بہت زیادہ رش ہے پیا کل ساری دیوار ویورز دے نال ملاقات دے سلسلے وچ میرا ویلوگ نہیں بن سکا تے اس وجہ اج میں ٹائم او ٹائم نکلا وے نا تاکہ جڑا نا میرا ویلوگ کمپلیٹ تھی ونجے ویور سارے میں اک ہی دیوار اپنے کول انوائٹ کرے نا ہونا جڑے میرے نال رابطہ کر کے آندے جڑے بغیر رابطہ کر کے آندے وا تو پتہ میں خود ہی بڑا مصروف ہونا پیا اپنا ویلوگ بناون دے تال نزے زیادہ اپر سنگ دے خیر جڑے سمجھدار میرے ویورز سمجھے سن اور جڑے آمنا ملن آمنا ہو سی رابطہ کر کے پوچھ کے آسن تاکہ نہ انہاں دا ٹائم